اے ݙس، علاقے دے بارے تھوڑا جیہا آگاہ کرو، اے کیڑھے علاقے چ اساں ودے ہیں؟ اے ڈسٹرکٹ تے ویسے ڈی جی خان ہے، تے موضع ہے بیٹ سوائی، دریا دے بالکل نال ہے۔ اکثر اے موضع دریا دے وچ ہوندے، تقریباً 1/3 ٻاہر ہے، 2/3 اندر ہے، ݙو حصے اندر ہے۔ تے زیادہ تر گرمی دی فصل اتھاں کوئی نہیں ہوندی، کماند دے علاوہ۔ کماند سروائیو کر ویندے۔ گرمی دے وچ پاݨی دریا دا ایں جا تے آ ویندے؟ ہاں، بعض اوقات نہیں وی آندا، خطرہ تاں موجود ہوندے۔ کماند دی فصل ایندے سروائیو کر ویندی ہے، پاݨی کیونکہ تھوڑا آندے، 2 فٹ، 2.5 فٹ، 3 فٹ بس۔ اچھا، جیڑھا علاقہ ہے، جیڑھا تساں موضع دا ذکر کیتے، ایں موضع the total رقبہ کتنا ہے؟ ایگزیکٹ فگر تاں میکوں یاد کوئی نہیں، بہرحال اے مربعے دا حساب اساں کریندے ہیں، تقریباً کوئی 200 مربعے دے قریب ہے موضع۔ ڈی جی خان ڈسٹرکٹ دا ݙوجھا وݙا موضع ہے، پہلا سخی سرور، ݙوجھا موضع جیڑھا ہے او بیٹ سوائی ہے۔ رقبے دے لحاظ نال وݙا؟ رقبے دے لحاظ نال۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہے۔ اچھا، فصلاں کیڑھیاں اتھاں رہائے ویندن ایں رقبے تے؟ اتھاں ایں جگہ کوں آباد تھئے تے تقریباً 20 سال تھی ڳئے۔ شروع شروع وچ تے اتھاں صرف گندم دی فصل تھیندی ہے۔ تے 2010 دے فلڈ توں بعد اے وی کجھ نہ کجھ دریا برد تھی ڳیا ہے، جیڑھا نکلیا ہے اوندا ادھا تقریباً۔ باقی جیڑھا ادھا بچے اوندے وچ ہݨ پاݨی دی کیفیت ذرا گھٹ ہوندی ہے۔ ہݨ ایندے وچ کماد وی کاشت تھیندے۔ ختم تھی ڳئی۔ ہݨ صرف کماد ہوندے یا گندم دی کاشت تھیندی ہے۔ ٹھیک۔ اچھا، ایں موضع دے وچ جیڑھا زمیناں ہن، زیادہ تر کنہاں لوکاں دیاں زمیناں ہن؟ ایں بیٹ سوائی دے وچ زمیندار جیڑھے وݙے ہن، او لنڈ ہن، ݙوجھے نمبر تے جھمٹ ہن۔ ٹھیک ہے۔ پہلے نمبر تے انہاں دے ہن کوئی 140 مربع لنڈیں دا ہے، 60، 70 مربع ہے جھمٹ قوم۔ تے اتھاں لوک پاݨی کیویں، دریا دا جیڑھا پاݨی کھڑدے، اوندے اتے فصل پک یا اوں کنوں علاوہ وی پاݨی دا کوئی طریقہ ہے؟ اتھاں ݙو طریقے ہن، ہک دریا کنے لفٹ کریندن پاݨی، ݙوجھا طریقہ ٹیوب ویل the ہے، پیٹر انجن رکھ کے ول اوندے اتے او پاݨی ݙیندن، لیکن اتھاں پاݨی دی ضرورت گھٹ ہوندی ہے، کم پاݨی گھندن فصلاں، کیونکہ دریا دے نزدیک ہے۔ ایندے وچ گندم دی فصل ترائے کنے چار پاݨی گھندی ہے، اودے تیار تھی ویندی ہے اگر زمین اچھی ہووے۔ ٹھیک ہے۔ ریتلی زمین تھوڑا زیادہ پاݨی گھندی ہے۔ ٹھیک۔ اے سارا ریت دریا دی نکلی ہوئی ریت ہے۔ اے دریا دی نکلی ہوئی ہے۔ دعا کرو اساں پہنچ ونڄوں۔ اے رک نہ، رک ڳئے، بس رک ڳئے۔ بس رک ڳئے۔ رک ڳئے۔ سب کم سے کم بند کرا لو۔ اے سارا جھنڈا کھڑی پیپلز پارٹی دا سامݨے، امجد خان دی جھوک وی سامݨے۔ تو ݙسدے ہی تھوکنے۔ اے روٹی کھاوݨی ہے۔ اچھا۔ انہاں دا ݙیکھاں گے انٹرویو، اے تھوڑا دلچسپ ہوسی۔ ہاں۔ جھنڈا اپݨے نال چاہیے۔ بس ہیں تے نکلسی تے نکلسی۔ اچھا، ناصر خان، تساں ایں علاقے دے بارے وچ ݙسیندے پئے ہاوے۔ اے ہݨ جیڑھی جاہ تے اساں موجود ہیں، ایکوں مقامی لوگ کیا آہدن ایں علاقے کوں؟ ایکوں مقامی لوگ آہدن ٻیٹ لوݨ آلا۔ اوندی وجہ اے، اے آباد تے تھئے کوئی سن 2000 دے وچ نا۔ اوں کنے پہلے اتھاں دریا ہئی سارا۔ لوگ جیڑھے لائیو سٹاک نال جنہاں دا تعلق ہے، مال دے چھیڑو جیکوں اساں آہدے ہیں، او پورا علاقہ پھردے ہن۔ اتھاں نال ہک چھوٹا جیہاں موضع ہے، اوندا ناں موضع لوݨ آلا ہے۔ او مشہور اوں وجہ کنے، انہیں لوگیں دی وجہ کنے، انہیں لوگیں کر ݙتا مشہور کہ اے لوݨ آلا ہے۔ او اتنا زبان زد عام تھئے کہ ہݨ اساں ہی اوکوں آہدے ہیں، اساں لوݨ آلے ویندے پئے ہیں۔ تے کاغذیں دے وچ جیڑھا ہے، اے موضع ٻیٹ سوائی ہے۔ ٻیٹ سوائی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے اتھاں جیڑھی مقامی آبادی ہے، دریا دے نال انہیں دا ہک تاں ظاہر ہے انہاں نے آ کے اتھاں کاشتکاری، جیڑھی جدید کاشتکاری ہے، جدید فصلاں ہن، ظاہر ہے دریا دے وچ یا دریا دے آس پاس تاں صرف لوگیں دا جیڑھا پہلے مال پال ہن، لوگ اپݨے جھر جنگل دے وچ کاں، کانبے، کاں، او کریندے ہن، جیویں مال چردا وی ودے۔ اے جدید کاشتکاری 2000 توں بعد شروع تھئی ہے۔ 2000 توں۔ کیڑھیاں فصلاں اتھاں کاشت تھیوݨ شروع تھئن؟ اتھاں سب توں پہلے تاں صرف گندم تھیندی، ہک فصل تھیندی 2000 کنے 2010 تک۔ 2010 دے فلڈ توں بعد ایندا اکثر رقبہ دریا برد تھی ڳیا ہے۔ جیویں ہݨ ایݙے تساں تھوڑا جیہاں کیمرہ نیو، اے پہلے آباد ہئی، کلٹیویشن تھیندی ایندی ساری۔ اے 2010 دے فلڈ دے وچ بالکل دریا برد تھی ڳیا ہئی۔ ایکوں ہݨ دوبارہ نکلے ہوئے کوئی 2 کنے 3 سال تھئن۔ ایکوں ول عرصہ لڳسی، 5 سال، 7 سال، اوندے بعد اے ولا قابل کاشت تھیسی۔ اچھا۔ تے باقی تاں اتھاں جیڑھے ہن فصلاں، ہݨ 2010 توں بعد اتھاں کماد دی کاشت وی تھیندی ہے، نال گندم دی وی۔ باقی مویشیاں دا چارہ ہوندے، او چلدا رہ ویندے نال۔ انہیں ݙو فصلیں توں علاوہ ٻی کوئی فصل اتھاں نہیں۔ دریا دے وچ ظاہر ہے پاݨی جݙاں آندا ہوسی، ہݨ تاں پاݨی چکے، ول دوبارہ سردیاں آ ڳئن، اکتوبر نومبر، اوندے بعد جیلے فروری، مارچ، اپریل کنے گھن کے ستمبر تک پاݨی اتھاں زیادہ ہوندا ہوسی۔ تے دریا دے وچ لوگ شکار وغیرہ وی کھیݙدن اتھاں، اوندی کیا روٹین ہوندی ہے مقامی لوگاں دی؟ کیا اتھاں لوگاں کوں اجازت ہے؟ شکار ٻہوں کم کھیݙدن، زمیندار جیڑھے ہن اتھوں دے، او انہاں دی مطلب جیڑھی ہوندی ہے نگرانی اچ کھیݙدن لوگ۔ آپ کنڈی دی حد تک لوگ جیڑھے ہن مقامی لوگ او کھیݙدن۔ زمیندار جیڑھے ہن اتھوں دے او اپݨے ڄال ہی رکھی پئن، سارا کجھ انہاں کنے ہے جیڑھا اکوپمنٹ ہوندے شکار دا۔ او وی مطلب گرمیاں دے وچ تاں نہیں تھیندا شکار، یا گرمیاں جیلے پاݨی چڑھدا پیا ہوندے اوں ویلے شکار تھوڑا بہت تھیندے، یا جیڑھے ویلے اے پاݨی ختم تھیندا پیا ہوندے، اوندی ڈیٹ تقریباً ہوندی ہے میرے خیال ہے کوئی ستمبر، اکتوبر، انہیں ڈیٹیں دے وچ ول شکار تھیندے، ورنہ تاں اے سارا فلو ہوندے نا دریا دا، سپیڈی ہوندے پاݨی، اوں وجہ کنے اتھاں مچھی دا شکار نہیں تھیندا۔ مچھی دے شکار کنے علاوہ ایں علاقے دے وچ لوگ ٻیا شکار وی کھیݙدن پکھی پرندیاں دا؟ بالکل، اوندے وچ مرغابی ہے، بٹیر ہے، تتر تے تاں ہک خوش آئند ڳالھ ہے، ساݙے مقامی زمینداریں کوئی 3 کنے 4 سال کنے اتھاں بین لایا ہویا ہے نا۔ اساں مقامی جیڑھے زمیندار انہیں سارے مل کے تتر دا شکار اتھاں نہیں تھیندا۔ ایں ٹائم انہیں دی تتریں دی جیڑھی گروتھ ہے او کافی اچھی ہے۔ کالا تتر، گورا تتر کافی تعداد ہے اتھاں موجود ہے نا۔ اور او بین ہے، کوئی وی شکار اوکوں نہیں کر سڳدا۔ باقی مرغابی دا، بٹیر دا، باز دا شکار ہے، بعض لوگ کھیݙدن۔ او چند لوگ ہن۔ سیزنل ہوندا، ہݨ سیزن ہے۔ کیا تتر دے شکار تے پابندی لاوݨ دا خیال کݙاں تے کیکوں آیا؟ اے تتر دے شکار تے ویسے تاں مطلب اے انیشیٹو جیڑھا گھدا ہئی، او تاں کزن ہن ساݙے سردار طارق خان لنڈ، انہیں گھدا ہئی سب توں پہلے۔ تاں تتر ٻہوں زیادہ ہوندا ہئی پہلے، 2000 کنے پہلے۔ تے بے تحاشا شکار نال مار ݙتا ہئی، او وی ساݙے ہی مقامی لوگیں ماریا۔ انہیں کوں ول خیال آئے، انہیں تتر مل گھن کے، 10 تتر ہن یا 12 تتر ہن جوڑے، او انہیں اتھاں ول چھوڑے ہن۔ اوندے بعد میٹنگ کیتی سارے مقامی لوگیں نال کہ ایندا شکار نہیں ہوݨا چاہیدا۔ ہݨ 4 سال، 5 سال کنے اتھاں تتریں دا شکار نہیں تھیندا۔ کوئی اگر کہیں بٹیرے دی ڄال اچ پھس ونڄے یا کہیں دے اچ پھس ونڄے، او وی او چھوڑ ݙتا ویندے۔ ٹھیک ہے۔ تے اوندے بعد 10، 12 جوڑے تساں آہدے پئے ہو چھوڑے ہن۔ اوندے بعد تتریں دی افزائش تہاݙے خیال اچ یا مقامی لوگاں دے خیال اچ کتنا آبادی ہوسی اتھاں ایں علاقے دے وچ؟ کوئی خاص اندازہ تاں نہیں کیتا ونڄ سڳدا۔ ہݨ اتنا انہیں دی ہے تعداد کہ اساں آندے ہیں رستے اچ ساکوں پنج تتر، 10 تتر رستے دے اتے مل ویندن۔ جنگل اچ تاں ظاہر ہے زیادہ ہوسن۔ اتنا مانوس ہن ان لوگیں نال، لوگیں کنے وی او، انہیں کوں کوئی ݙر نہیں ہوندا۔ او ودے ہوندن رستے دے اتے۔ جنگل دی تساں ڳالھ کیتی ہے، کیڑھا جنگل ہے اتھاں؟ جنگل دے کیڑھے ٻوٹے ہن جیڑھے ہݨ بچ ستن؟ باقی تاں میں ݙیہدا آیاں سارے رستے اچ لوگاں نے جنگل مار کے تے جدید کاشتکاری دے زمیناں تیار کر گھدن، اپݨی فصل رہیندے پئن، گنا ہے۔ کجھ ہن، کجھ ہن، کجھ، تساں ایں سامݨے والے جنگل کوں ݙیکھ گھنو۔ اے نواں ہݨ 3، 4 سال کنے آئے، اے پاݨی کنے نکلے۔ اے ہے، یا اے سائیڈ تھی ڳئی ہے سامݨے والی، اتھاں وی جنگل موجود ہن۔ تتریں دی افزائش واسطے تے اے کافی ہن۔ وچ وی چھوٹے چھوٹے جنگل ہن، 5 ایکڑ دے، 4 ایکڑ دے، او وی غیر آباد ہن، انہیں اچ انہاں دی افزائش تھیندی ہے۔ ول جیڑھی جاہ تے ریت ہے، جیڑھی ناقابل کاشت زمین ہے، اتھاں وی جنگل موجود ہن۔ ٻوٹے کیڑھے کیڑھے موجود ہن ایں ٹائم؟ سر دے ٻوٹے، کوندر، کانہہ، اے چیزاں ہن جیڑھیاں ایں ٹائم جنگل دے وچ ہن۔ باقی تے اے چھوٹے ہن، اک دے ٻوٹے تھی ڳئے، اے چیزاں ہن چھوٹے موٹے۔ نویں پودے کیڑھے اتھاں، ظاہر ہے کاشتکاری تھئی ہے، آبادکاری تھئی ہے، نویں آبادکاری دے وچ کیڑھے پودے ایں زمین تے بھوئیں تے لوگ لیندے پئن، آ کے لاوݨ شروع کیتا؟ لوکیں دا ویسے ٹرینڈ ہک دفعہ بݨے، سفیدہ لائن ہے، ساݙی نظر ہے جیڑھا اچھا کائنی ایں علاقے دی زمین واسطے، لیکن ہݨ انہاں کوں اچھا رجحان ہے، او سریں لیندے پئن، اوندے بعد ککر لیندے پئن۔ تے تے اے زیادہ لیندے پئے۔ اے درخت جیڑھے۔ کوئی پھلدار درخت لاوݨ دا رواج ہے اتھاں، کوئی لوگ لاوݨ شروع کیتے؟ نہیں، اوندا اے کیونکہ رسکی ٻیٹ ہے ساݙا، اتھاں کوئی اندازہ کائنی نا کہ پھلدار پودے عموماً 3 سال، 4 سال توں بعد پروڈکشن ݙیندن نا۔ تے اے ہوندے کہ امب دا پودا لاون یا مالٹا لاون، نیبو لاون، تے او تریجھے سال اے دریا آوے تے ول دریا بر تھیا ونڄے تے افسوس زیادہ تھیندے نا مقامی زمیندار کوں۔ ایں وجہ کنے ول نہیں لیندے پھلدار پودے ایں سائیڈ دے اتے۔ صحیح ہے۔ مچھی دے شکار دی تساں ڳالھ کیتی ہے، کیڑھے نسل دیاں مچھاں ایں پاݨی دے وچ، سندھ دریا دے وچ، ایں علاقے وچ موجود ہن؟ سب توں پہلے تے اتھاں جیڑھی ہے او تہاکوں پہلے کنے وی پتہ ہوسی، بلائنڈ ڈولفن جیڑھی ہے او اتھاں ہی ہے، پوری دنیا وچ میرے خیال ہے دریائے سندھ دے وچ ہی پاتی ویندی ہے۔ او اساں وی بعض اوقات ݙیکھ گھندے ہیں اتھاں اوکوں۔ تے باقی جیڑھی شکار مچھی دا تھیندے او ڈمبھرا ہے، تھیلا ہے، سنگارا ہے، سہول ہے، ملی ہے، ٹراؤٹ ہے، انڈس ٹراؤٹ جیڑھی ہوندی ہے، او ہوندی ہے۔ ہر قسم دی مچھی ہے اتھاں۔ مچھی کنے علاوہ کچھو کمے جیویں کئی زمانے ہوندے ہن، ٻہوں زیادہ ایں طرح دی آبی جیڑھے جانور ہن، او وی اتھاں ہوندن یا نہیں ہوندے؟ ہاں، نہیں، لازمی ہوندن۔ او تاں ظاہر ہے دریا دے فلٹر دا کم کریندن اے چیزاں تاں۔ انہاں دا ہووݨ تاں ضروری ہے۔ اتھاں ہک وچوں کجھ ݙینہواریں پہلے ہک مس ہیپ آکھوں اساں تاں۔ کجھ لوگ ہن ظاہر ہے جنہیں کوں شعور کائنی، جیڑھے نہیں سمجھدے انہیں چیزاں کوں۔ انہیں اتھاں آ کے نے تے جیڑھا ہے الیکٹرک کرنٹ ݙے کے نے تے مچھی دا شکار اتھاں کیتے نے آن کے، جیندے نال ٻہوں زیادہ نقصان تھیندے۔ او کرنٹ دے نال مچھی اتے آ ویندی ہے تے ول انہاں دا، لیکن اوندے نال باقی آبی حیات جیڑھی ہے او متاثر تھیندی ہے نا۔ تے خیر او مقامی لوگیں انوالو تھی کے انہاں کوں بند کیتا ہئی۔ او ہک ݙینہہ ایویں کیتا ہانے۔ اچھا، لوگ لائیو سٹاک وی ہے اتھاں۔ عموماً کیڑھے نسل دے جانور لوگ ایں علاقے اچ پلیندن اور رکھیندن؟ اتھاں جیڑھے امپورٹڈ ہن، جنہیں کوں آکھوں تساں ٻاہر ملک چوں امپورٹ تھیاں ہوئیاں نسلاں جیڑھیاں ہن جانوریں دیاں، او ٻہوں گھٹ ہن۔ کیونکہ اے جنگل دی چراگاہیں دے وچ انہیں سروائیو کرݨا ہوندے اور او عادی کائنی ہوندیاں نا۔ اتھاں سارے مقامی جیڑھیاں دیسی جیکوں اساں آہدے ہیں نا لائیو سٹاک، او ہی ٻکریاں دی شکل وچ موجود ہے۔ اوندے بعد بھینس دی شکل وچ موجود ہے اور ایندی ڳائے دی شکل وچ موجود ہے۔ ٹھیک ہے۔ کیڑھے نسل دیاں ڳویں لوگ رکھدن اتھاں زیادہ تر؟ اے ساہیوال تے دیسی مکس جیڑھی ہے نا، او زیادہ تر اتھاں لوگ رکھدن۔ اوندی وجہ کیا ہے؟ او اتھاں اوندا سروائیول بہتر ہے سارے ایندے وچ، ٻیٹ دے وچ۔ اگر اساں فریزین رکھوں، جرسی نسل دیاں رکھوں، تاں او سروائیو نہیں کر سکدیاں، خصوصاً گرمیاں دے وچ۔ ایں وجہ کنے زیادہ تر اے نسلاں اتھاں سروائیو کریندیاں۔ تے لائیو سٹاک ہے تے ول اتھاں کھیر دا کاروبار ہی ہوسی، گھیو دا کاروبار ہی ہوسی، اوندا کیا اتھاں روٹین ہے، رواج ہے؟ کھیر دا بہت زیادہ ہے۔ تے باقی جیڑھا گھیو ہے یا او چیزاں ہݨ کوئی نہیں رہ ڳیاں، جنہاں دے کمرشلائز تھئن چیزاں۔ پہلے ہوندا ہئی ایویں، ہݨ تے بس او لوگ آندن، او آ کے جیڑھے گھنݨ والے ہوندن، جھوک دے اتے آیا، انہیں کنے کہیں کنے 40 کلو گھدا، کہیں کنے 50 کلو گھدا، کلیکٹ کر کے ول او شہر وچ ونڄ کے سیل آؤٹ کرن۔